السلام عليڪم دوستو آئون آهيان مير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي اڄ آئون هتي موجود آهيان لانڍي شهر ۾ سيد جانب شاهه جو اڄ ڏهاڙو آهي چوڏهين جي رات آهي چوڏهين جو ڏهاڙو ملهايو ويندو آهي ۽ هتي ملاکڙو به ٿيندو ۽ راڳ به ٿيندو پر آئون توهان کي ملاکڙو ڏيکاريندس هتي ٻه ٽي ملهه آيل آهن تمام بهترين ملهه آهن ۽ مقابلا ٿيندا آهن جا ۽ وڊيو کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارجو ۽ نئين وڊيو کي ڏسڻ لاء بيل آئيڪن کي ضرور ڪلڪ ڪجو جيئن توهان کي نئين وڊيو جي نوٽيفڪيشن پڄي سگهي ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. آهي مزار آهي. فقيرن نبي بخش ٿهيم ۽ صوڀو خان ٿهيم اتي علي فقيرن جن هي پنهنجو پروگرام ڏيهاڙو ڪرايو آ مل جو مل جو ملاکڙو آهي مل جي ملاکڙي کان پوء موسيقي محفل ٿيندي موسيقي محفل ٿيندي محفل جو به تمام بهترين. هن ڏهاڙي ۾ اهي فقيرن جون ڪوششون هن، جيڪي هي پنهنجي ڏهاڙي کي قائم رکي آيا. هيتريون مشڪلاتون هيون، پر هنن پوء به پنهنجي ڏهاڙي کي پوئتي نه ڪيو. سلام آ فقيرن کي. حاجي خميس خان جون مهربانيون جنهن اچي اسان جو مان مٿانهون ڪيو. اسان جي پنڊال ۾ اسان جي ملاکڙي جي گرائونڊ ۾ پهتو. اسان جا هن جا نهايت ئي شڪر گذار آهيون. سيد جانب شاهه جو ملاکڙو. هاڻ اچو ته هلون ٿا ملاکڙي طرف. آهي وشڪ مري ۽ ٻنهن ٽنهن کي منهنجي موڪل آ بس مقابلو شروع هجي. هي لاڪ ڊائون جي طرفان اسان. هڪڙو زهمير شيدي آ، راشد علي کچاڻ آ ۽ الائي وشڪ مري آ. بنڀرا ٻئي ڀائر آهن باقي هو ٽئي ذاتيون الڳ آهن. جيڪو به چڙهيو ته بنڀرا ڀائر چڙهيا. پاڻي وڙهائيندو ويندس. ٻن کي وڙهائڻ تمام بهترين پروگرام آ. هن پروگرام ههڙا پروگرام به قسمتي ٿيندا آهن. قسم مولا جو اسان کي اهو خواب خيال ۾ به ڳالهه ڪونه آئي. کٽياڻ کي ايڏا صدما ملندا آهن ته چئي ٿو منهنجي به کل لاهي ڇڏ. بس فون بند هجي. هٿ پئجي ويا. گل بهار ٻنڀرو. الائي عشق مري. ابا توهان به کڻي ڇڪيو نه. ڇڪ. ٻئي ڇڪيو. ٽئي ڇڪيو هو توهان کي جواب. هن کان نٿو ڇڪجي ته پوء تون به ڇڪيس. پاسو وٺ پر ڪم کي پٽ. 5 رپيا گهٽ ڪم کي پٽ. گل بهار ٻنڀرو. گل بهار ٻنڀرو. الائي وش مري. جوڙ جو مل پهرين مقابلو سخت آ. دوستو ويهي مزو ڏسو. ويهي مزو ڏسو. ٻئي ڀلا پهلوان آهن. هٿ پئجي ويا. هٿ پئجي ويا. هٿ پئجي ويا. ها سيني لڳ جا ٺاهه ڪر ڪي. تڪڙ نه ڪر. تڪڙ نه. ٻئي ڀلا ڀلا مري مري آ ته بمرو بمرو آ. واه. ضلعو سانگهڙ جنرل سيڪريٽري مير حسن بمرو. مير حسن ٻٻرو ضلعي سانگهڙ جو جنرل سيڪريٽري آ ۽ هي پنهنجا پروگرام دوستن جي هٿان ڪرائي پيو. هٿ پئجي ويا. گل بهار ٻٻرو الائي عشق مري. خير محمد جو بل آ. ڀاء خير محمد سائين ويو. هوشيار واه مري واه واه مري واه واه ٻٻرا واه واه مري واه واه ٻٻرا واه ويرو ويرو 200 ويرو ويرو آخر ڏينهن 700 واه واه پٽ ٻٻرا واه تنهنجا وارا واه مري تنهنجا بچن واه ٻٻرا واه واه ٻٻرا تنهنجا وارا واه واه مري تنهنجا بچن واه جو واه ادا مزا يا ڪيئن فيصلو امين ڪندا فيصلو امين ڪندا. گل بهار ٻٻرو الائي وش مري. الائي وش مري گل بهار ٻٻرو جوڙ جو آ مل پهرين مقابلو سخت آ جوڙ جو مل پهرين مقابلو سخت آ ٻٻرو ٻٻرو آ ته مري مري آ مل هڪڙي گڏ ٿي چڪي آ هڪڙو هٿن جو پاڻي به ٿي چڪو آ وري مري جا وارا وري مري جا وارا واه ٻٻرا تنهنجا بچڻ واه مري تنهنجا وارا واه ٻٻرا تنهنجا بچڻ واه مري واه ها ها واه پٽ مري تنهنجي زوري واه ٻٻرا تنهنجا بچڻ واه مري تنهنجي زوري واه ٻٻرا تنهنجا بچڻ واه واه پٽ ٻٻرا تنهنجو وارو وري مري بچي ويو وري ٻٻري جو وارو وري مري بچي ويو ها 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 پٽ هاء واه پٽ ٻٻرا واه اهو ٿيو ٻٻرو جنهن ڪيو يڪو وارو مريء کي لڳايو ته. قدر ڪيو گلبهار ٻٻري جو قدر ڪيو گلبهار ٻٻري جو ۽ مل ڏسو. ٻئي ڀلا پهلوان قدر ڪيو گلبهار جو هٿ پئجي ويا مير حسن مير حسن ٻٻرو راشد علي کچاڻ. ڀاء ويڊيو به ٺهي ڀاء. 1000 رپيا بل ٿي ويو ڀاء جو. ڀاء خير محمد جو بل ٿي ويو 1000 رپيا جوڙي تي ۽ 500 رپيا انعام ڏنائين ڀاء مير حسن سولنگي کي ڀاء خير محمد ٿهيم. حد بجي آ کٽياڻ ۽ بمرو واه واه بمبرا پٽ واه جي ٻئي ڀلا مولانا ڇو ته هي انگ ۽ اکر باقاعدي ڊاڪٽر جا ٿيندا آهن ڇو ته هي ٻئي ڊاڪٽر پهلوان آهن هي پنهنجي دعون کان سوا نه وڙهندا آهن پنهنجا انگ اکر ۽ ادب سان اخلاق سان پنهنجو داء ڪندا ٻئي اهڙو نه ڪرايو داء جو بل ٿي ويو 500 رپيا. سرور جو بل 500 رپيا ۽ ڀاء نبي بخش جو بل 500 رپيا ۽ ادا خير محمد جو بل 1000 رپيا هاڻي جنهن جو بل ٿي ويو 2000 رپيا بل ٿي ويو 2000 2000 رپيا بل ٿي ويو واه ٻئي ڀلا پالڻ جي واه پٽ کٽياڻ تنهنجو داء واه ببرا تنهنجا بچڻ هٿ ڍل قسم مولا جو کٽياڻ تمام بهترين پهلوان آ. خيرو جو يار مار چاھ پي چي هل ملاکڙو آ اڙي بابا ڇا جو ملاکڙو. چانهه تي اهڙي ئي وڙهندا ٿيو. اهو به شڪر چانهه تي وڙهاوي واه هو دال تي وڙهندو. واه کٽياڻ واه واه ببرا واه ببرا تنهنجو هٿ واه کٽياڻ تنهنجو چاچو ها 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 ٻئي ڀلا پهلوان کٽياڻ ها مير حسن ببرا واه ببرا تنهنجا اڌڪ واه کٽياڻ تنهنجا چاچا واه ببرا واه ببرا تنهنجي ملڻ جي جي واه کٽياڻ واه واه ببرا واه هڻ ها ها واه پٽ ببرا واه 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 کٽياڻ تنهنجي پچڙي واه ببرا تنهنجا دا واه ببرا تنهنجا دا واه کٽياڻ تنهنجي پچڙي واه ببرا لڳايو تاڙي لڳايو تاڙي قسم مولا جي. حد بجيا مير حسن بمبرو ضلع Sanghar general secretary Mir Hassan Bhambro awardee پهلوان لطيف سرڪار جو مير حسن بمبرو حد بجيا مير حسن بمبرو ۽ راشد علي کٽياڻ کٽياڻ به کٽياڻ آ قسم مولا جو کٽياڻ اچي ٿو ته باقاعدي باز وانگر ڪڙ ڪري ٿو اچي ٻئي ڀلا پهلوانن حد بجيا مقابلو باقاعده مقابلو باقاعده آهي. جي واه بمبرا واه واه بمبرا واه بمبرو دعوو ڪري کٽياڻ بچي ويو بمبرو اچي ويو کٽياڻ بچي ويو واه پوئتي پوئتي بابا پوئتي مون ته توهان کي چيو حد بجيا مير حسن بمرو راشد علي کٽياڻ مير حسن بمرو راشد علي کٽياڻ جوڙ ٻيو مل پهرين مقابلو سگا دوستو کي کول مل ڏسو باقاعده جنهن ۾ ٻيڙي دکايو مل ڏسو هڻي ڪڏن تريون جي ذوالفقار سائين دل جي پٽ سورا هاڻ دل جي 2500 آ واه پٽ واه قابو ٿي ويو واه جي کٽياڻ اهو راشد علي کٽياڻ جنهن ٻئي ڀلا پهلوان قدر ڪيو راشد علي کٽياڻ جو. حد بجيا گل بار بمبرو الائي بشت مري بمبرو ۽ مري بمبرو ۽ مري. چيلهه خالي ڪر، تڪڙ نه ڪر، چيلهه ڇڏا. چيلهه ڇڏا، آزاد ٿي وڙ. ٻئي ڀلا آهن. تڪڙ نه ڪر. مري ڪرلا، مري ڪرل ايندو اڳتي وڌ، پوئتي ڀڄي ڪران. هٿ ڀڄيا، ٻئي ڀلا پهلوان آهن. گل بهار ڀنڀرو، الاهي بخش مري. هن جوڙي تي بل آهي 700 رپيا. هن جوڙي تي بل آهي 700 رپيا. واه مري واه، واه مري واه، واه مري تنهنجا وار، واه مري تنهنجا وار، واه بمبرا تنهنجا ڀڄڻ، واه بمبرا تنهنجا ڀڄڻ، ٻئي ڀلا ڀلاڻن، ٻئي ڀلا ڀلاڻن، واه بمبرا واه، بمبرا واه مري واه، اهو ڪم آئون به ڪندو هوس، واه، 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 واه مري واه، بچي ويو مري، اهو وار واجهه وارو گهوڙو بمبري، بچي ويو مري. تمام بهترين مقابلو آ تمام آ آ الله ري آ آ اهو گلبار بمرو. بجلي ۾ هٿ وجهون پوء مڃندؤ. ڀاڳي رسن چئي ٿو اهو ڪم به صحيح آ بجلي مٿي ڪن تڏهن به صحيح آ. قدر ڪيو گلبهار بند رهيو بل کڻي ويو 700 رپيا بل کڻي ويو 700 رپيا هٿ ۾ اچي ويا مير حسن بنگلو راشد جي کٽياڻ. الله مالڪ آ بابا بمبرا ائين ئي ڪندا آهن توهان کي خبر آهي باقي ڇڏيندا هونئن ئي ڪونهي خير ڌڪ کائيندي پڪو ٿيندي ٻچا. ويهي رهو هيٺ ويهي رهو. ڏسجو ٻئي ڊاڪٽر پهلوان ٻئي ڀلا پهلوانن مير حسن ڀنڀرو راشد علي کٽياڻ جولو سانگهڙ ۽ ٽنڊو ڄام. مقابلو بهترين آ قسم خدا جو قسم خدا جي ذات جو ته هي جوڙيون باقاعدي سان 10 10 هزار 15 15 هزار تي اسان بلن جا مقابلا ڪرايا 15 15 هزار 10 10 هزار بل هوندو آ ۽ جو هتي پر انشاء الله بل وڌي به سگهي ٿو 2500 بل ٿي چڪو آ مير حسن ڀنڀرو ۽ راشد علي کٽياڻ تي بل ٿيو آ 2500 رپيا. پنهنجي ضلعي جو بهترين پهلوان آ ۽ سيڪريٽري چونڊيو ويو آ مير حسن ڀنڀرو ڪيو ته ضلعي سانگهڙ مان پهريون مثال ان مير حسن ڀنڀري ڪيو. وري دسي پيو نه ڀاء. پوء ڳالهه آئون ٻنهي جي ڪيان پيو. برابر ڳالهه آ منهنجي لاء ٻئي هڪڙي اک آهن هن ڪن جو پاڻي هو آ ته هن جو هو آ. جو کنيو ته مون نوراني سرڪار جو کنيو. مولا علي جو قسم. ۽ ڀاء مير حسن سولنگي ويٺو آ اهو رڪارڊنگ ڪري پيو. مير حسن سولنگي هٿ ٻڌي آ. مير حسن ڀنڀرو ۽ راشد علي کٽياڻ. بل آهي 2500 رپيا. بل آهي 2500 رپيا. دوستو اکيون کوليو. ڏاڏو ڪيئن ڪري ويس. اهڙي پنڊال ۾ اهڙي ملاکڙي ۾ هڪڙي ڏينهن جو ڏيهاڙو هو. سڀاڻ جو هجي ها ته هو پريشان نه هجي ها. حد ڀڄي ها. مير حسن ڀنڀرو راشد علي کٽياڻ ته هاڻ مري باقاعدي پريشان آ ته وري جتي ملاکڙو ٿيو اتي پلان ٿو ٺهان. چيلهه خالي ڪر چيلهه. ٻئي ڀلا پهلوان اڌا هٿ هڻڻ به اڌا هٿ هڻ هٿ هڻ هٿ هڻڻ به ته جان ڇٽندي. بسم الله جتي به جي بسم الله واهه کٽياڻ واهه واهه ٻنڀرا واهه باقاعدي سان هٿ پوڻ سان تالو لڳي ٿو وڃي. دوستو باقاعده تالو لڳي ٿو وڃي ائين نه ته هي ٺلها بيٺا آهن قسم مولا جو هتي مڻي زور ٿا لڳن مڻي زور ٿا لڳن ٻئي ڀلا پهلوانن بل آهي 2500 رپيا بل آهي 2500 رپيا ۽ منهنجي لاء کوڙ سارو دعائون دوستن ڀائرن جون دعائون. هٿ ڀڄي آ مير حسن ڀنڀرو راشد علي کٽياڻ. جوڙ ٻيو آ ملڪ ۽ مقابلو سگهتا. واھ بمبرا تنهنجو داء، واھ بمبرا تنهنجو جانٺو، واھ کٽياڻ واھ، واھ جو پاڻي جو، واھ جو پاڻي جو. آئون ٻاهر آهيان. ڪجهه ته منهنجي ڏاڙهيء جو قدر ڪيو.